اک ۾ آهين سهڻا اک ۾. واهه مار پوئي اکين ۾ پيچون ڀريون پيون ٿي. ڪڏهن اها ٻوٿاڙي به ته ڌوئيندو ڪر. دل ڌوتل آهي مٺا ماڻهو، ٻوٿاڙو ڌوئي ڇا ڪندس، پر پوء به ڌوتل آ منهن ڏس. مون ڳالهه ته ٻڌ گهوٻٽ، دنيا ٿي وڃي پئي ڪشتيء جو مقابلو ڏسڻ، تون ايڏانهن ڪاڏي رخ ڪيو آ جو وڃين ٿو؟ او سيٺياڻي مان وري ڪشتو کائڻ پيو وڃان. توسان ڳالهائڻ ئي اجايو آ، سدائين ابتا جواب پيو ڏيندين. هن ڇوريء ضد ڪيو، ضد ڪيو ڇوريء ته هلون ڪشتي ڏسڻ. مان انهيء جي ڪري پنڌ پيس. او سيٺياڻي ڇڏ ڪشتيء کي، مان به ويو هوس ڪشتي ڏسڻ. پر جيڏي مهل ٿو مقابلو شروع ٿئي ته الڻ کي پيٽ ۾ وڪڙندو پئي رانڀٽ پياس. چئبو ته مقابلو شروع ڪونه ٿيو آهي نه اڃا. نه سيٺياڻي ڪاٿي، ڇا جي ڪشتي، ڇا جون ڳالهيون، ڪجهه به ڪونهي. مان به موٽي آيو آهيان، توهان به هاڻي موٽي گهر وڃو هروڀرو خوار ٿيندؤ. ماما گهوٻاٽا، مٺل مٺو ته هوندو نه. خبردار ڇوڪري، اهو مامو ڪنهن کي ٿي چوين؟ ماما پڻهين کي ٿي چوان. تون سامهون بيٺو آهين ته توکي چوندس نه. ٻيو وري مان ڪنهن کي چوندس ماما؟ خبردار! مون کي اٺ چئو، گابو چئو، مان اعتراض ڪونه ڪندس، پر. پر اٺ گابا ته اعتراض ڪندا نه؟ نه، انهن کي ڪو به اعتراض نه هوندو، پر مهرباني ڪري تون مون کي ماما نه چوندي ڪر. ٺيڪ آهي ماما. وري به ماما؟ نه ماما، اڄ کان پوء توکي ماما ڪونه چونديسانء. او بس ڪر ڇوري، تو مامهين جو مٿو کاڌو اٿئي. ائي هت ته ڪا عزت ئي ڪانهي، ماما ماما ماما. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. هل ته هلون. ڪيڏانهن؟ مٺل مٺي ڏانهن نه؟ اتهين مٺل ڏي نه، هاڻي هل ته گهر هلون. بس منهنجي ته دل ئي ڪانه پئي چاهي ڪشتيء ڏسڻ تي. تنهنجي ضد جي ڪري کڻي مان آء ڪئي، پر ڏٺئي نه، ڪا ڪشتي وشتي آهي ئي ڪانه. هاڻي موٽ ته موٽون گهر. اچ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.